في واحد كتبتها بعنوان عزة النفس. نسمع. قلنا قال ابو ناصر البتاع من قد تقلب، قال ابو ناصر البتاع من قد تقلب، دان نفسه بنفسه طالما الغلب غلا، ما خسر عزته من في زمانه تغلب، والزمن من يوضح كل شيء في التقلا، كفو حمله ثقلا شاب راسه وشيب ما يهمه بياض الشعب ذي كان سلا. قلنا كفو حمله ثقلا شاب راسه وشيب ما يهمه بياض الشعب ذي كان سلا، من همومه عفاف النفس والعز سنب، يلتزم عزته والظن بالله ما خاء، لأن ما يرتضي في ذله الله معيب، والقناعة كنوز الأرض والله ما غاب، راعي الهيج لا شاف المنيبه مزهب، حملت قالها والحمل هيج ذهاب، ما يشل الثقل من ظن الراعي خيب، حسن ظنه بسوء الظن عايب وكذاب، والمثل قال للمحتال يسأل مجرب، والمواقف لا حكمه وراوي وكتاب، واقع الحق ذي ما كل راجل مشنب، في فعاله وفي قول الرجاجيل يهتاء، دون احكاء دور العرف والسلف طيب، ضاعت القبيلة والجيت في وقتنا عاء، وضحت المصلحة غاية ورغبة مرقب، يجتمع ليلها كل الطوائف والأحزاب. قلنا وضحت المصلحة غاية ورغبة مرقب، يجتمع ليلها كل الطوائف والأحزاب، والدي قال يبني للمصالح تجند، الزلط هي ورق والوقت خاسر وكسا. قلنا والدي قال يبني للمصالح تجند، الزلط هي ورق والوقت خاسر وكسا، عيش لجل الكرامة في حياتك مهذب، عيشة الذل يبني كل أبوها تعذاب، والدك شب في العزة وفيها تأهب، عزة النفس غالي ليلها والدك شاب، قلت يا به ولو في العزة أجلس معذب، أكثر الناس يا به ذل الوقت واختاب. قلنا والدي قال يبني المصالح تجنب، الزلط هي ورق والوقت خاسر وكسا، عيش لجل الكرامة في حياتك مهذب، عيشة الذل يبني كل أبوها تعذاب، والدك شب في العزة وفيها تأهب، عزة النفس غالي لجلها والدك شاب، قلت يا به ولو في العزة أجلس معذب، أكثر الناس يا به ذل الوقت واختاب، قال لي مت بجوعك وجعل العز مكسب، والكرامة عليها باب يغلق 100 باب، قلت يا به علي العارف، قلنا قلت يا به علي العار ما ذل واحنب، دام الروح تجري في شرايين الأهداب، عهد مني قطعته لو في أيام يغلب، من حنين البشر والناس فاتر وعيا، عاشت المرجلة يا كل راجل تطيب، والرجالة لها حاكم وحارس وبواب، والختام الصلاة ما ساب للمز سكب، عن النبي والبيته واصدقائه والأصحاب وسلامته. اللهم صل وسلم عليه. ما شاء الله تبارك الله. صح.